لاعب كره، وهذا هو الدليل قدامنا. قوية. كبرها خالد، ما نشوف هذا. ها. بس عشان هذا تسمحوا لي. هذا زي جديد من الفيفا يمكن. لا، 22 بالبصره. لا لا، لو سمحت يا دكتور، الدكتور وراقي، لا تتريق. هذه الصوره. متقدم. لا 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 لا، بالله جيبوها مرة ثانية يا اخواني الاعزاء. هذه الصورة لما حققنا كاس الامير فيصل بن فهد في عام 28 امام الهلال. هذا حفل تكريم الفريق وهذا تحدي. هو سجل هدف الفوز. إيه، لا لا لا. اي سنة بالميلادي؟ خلينا نعرف. إيه، بالميلادي 2008. زين، هذا ايه، لما حققنا كان في الحفل التكريم، تحداني سعد الحارثي، تعرفون اللاعب سعد الحارثي اللي الان لاعب في نادي الهلال، اني اسجل عليه هدف، فتراهنت انا وياه وسجلت الهدف، بس الى الان ما اعطاني الرهن، وكبير الرهن. زين، ممكن اوقع على هافك هذا اللابسه؟ خل اجيبه من السعوديه، ابشر. خالد، بكره المباراة يعني بصراحة مباراة قويه، مباراة.